سلام اکم و علیکم سلام اکی ابو بکر خوش اومدی اکم شروع نرها کسی خوش اومده مرکب بکنه من ایسین رقم رو میگیریم خوش مندم مرما نه گیره که گرد نیست اکم زنده باشی که ابو بکر شروع نر مرمد می نیسین خوش مندم دست ششی گرد نیست اکم ده سه شش اکم ابو بکر اختا چک پارتا کن شروع نر یک چور پنج هفت یک چهار پنج هفت آزی مپرتم که زنده باشی اکم پلنگو مرمد یک چهار پنج هفت هم منویسیم خوشمند مرمد شروع نه 300 روبل نرخی رقم پریز 1800 روبل مرمد میکنه برادر جون منویسیم رقم رو میگیریم رقم یک چهار پنج هفت شروع نر مرمد اکا کنم اینجا آزی اکا جان بایش میکنم بازی زکری پیتش میکنم چند خوده اکه نورزوده یک چهار پنج هفت یک چهار پنج هفت خوشمندو مرما چرا این مرمد می نویسیم یک چهار پنج هفت چهار و پنج اکه نورزوده رقم یک هفته می نویسیم شرع نه رقم یک هفت مرمد برادرها جون یک هفته میگیریم که کارتا را میکشیم
شروع نرم مرمت منویسیم. چند دو سه شش چکار همه پارتی مکن نوزاده چک پارت مکن اکی ابو بکر ختم مکن موضوع چند چهار و پنج رقم یک هفته منویسیم. شروع نر یک هفت مرمت شروع نر یک هفته منویسیم افیره نو سال داده یادون چه گوه؟ چک کن رقم یک هفته منویسیم شروع نر مرمت 300 روبل نرخی رقم پریز 1800 روبل اکی نوزاده اکی ابو بکر پولاتونا پارت یکو شروع نر یک هفته منویسیم خوشمالو مرمت شروع نر یک هفته منویسیم خوشمالو مرمت خوشمالو مرمت خوشمالو ترینکای توجیکی
خوشمندم مرما یه حرکتچه میکنه می نویسین رقم را میگیرین کرتا را میکشین یک فکر محمد علی برادرای جان پولو را میپرتیم اکه نورزوده اکه نورزوده اکه ابوبکر اکه محمد پرتیم پولو را برادرای جان چکا را میپرتیم شیرای نه اومد که محمد جون اخد اومد که ابوبکر اکه نورزوده اکه جون نامجا هسته یا می نور جدال میکنم اومد نه اومد خیلی رسک است پستش میکنم نامده احد خوشمندا ده سه چهار پنج شش هم هنوز ده سه چهار پنج شش مرمه چه بچه و 5 نفره می نویسیم میگیریم رقم رو کرتا را میکشیم عجبس یک سه کم همادلی برادرها جون ده چهار پنج شش هفت هم می نویسیم ده چهار پنج شش هفت Galaxy. 5 نفره رقم ده چهار پنج شش هفت هم می نویسیم افیره نو سر دادگیم شیرای نرمه رمان خوشمندای حرکت چه میکنیم می نویسیم شیرای نرمه رمان خوشمندا می نویسیم میگیریم رقم را ده چهار پنج شش هفت خولیه
شعر بچه ها می نویسن، شعر ببینم مرمه. شعر نه 2 4 5 6 7 می نویسیم. خوشمال باشه مرمه. شعر نه 2 4 افیران آسان دادو خوشمالدو. شعر نه یا حرکتچه برادارا جون مرمه. رقمی 2 4 5 6 7 بوده. 2 4 5 6 7. شعر نه یا حرکت 2 4 5 6 7 می نویسیم. خوشمالدو می نویسیم. شعر نه بانیگو کدان رقم پر نباشه برادارا جون مرمه.
شروع یاره کچا. شروع مرمت 2 4 5 6 7. حرکت میکنیم مینویسیم میگیریم رقم را کرتا را میکشیم. شروع مرمت 2 4 5 6 7. شروع مرمت برادرای جون مینویسیم. شروع 4 نفره نخم 2 4 5 6 7 خونه مرمت.
شعرهای نغمه نماد می نویسیم برادر جان. شعرهای نر 2 4 5 6 7 می نویسیم. شعرهای نر من احمد می نویسیم خوشمندم. خوشمندم ترینکه تاجیکی مرا برادر جان. شعرهای نر 2 4 5 6 7 می نویسیم. اکه عبدال سلام نویس. و علیکم سلام اکه عبدال. که عبدال نویسیم پول پرتا کنم. Şansımı 300 rubl که شعرهای رقم 4 5 6 7 بنویسید.
4 5 6 7 مرمت و علیکم سلام اپای فردا بگیرن که قبل سپام سلامات باشید عادی رقم 4 5 6 7 مرمت 5 6 7 اپای فردا یا رقم 4 که عادی پول پارتا که عادی از اون دستا و علیکم سلام اکای بخیر خوش آمدید یا رقم 4 شیروی نر مرمت که بخیر چورا بگی اوکی اپای کی پارتا اپای فردا پارتا نحسن اوکی محمد پارتا اوکی محمد که بخیر پارتا اوکی محمد دیگره ای اودیل اودیل محمد گفتیست اودیل 300 پارتا اوکی بخیر که بخیر پارتا اون شب پای فردا یا برده بازی میکنه کیف بوزی هم میگیریم همه شما برادرها جان همه کسا خوش اومدیم یا لایک و را پاپراتسک میزنیم لونکا این نرد میزنم Akay Muhammed rakam yak sıkı çaysa doğru akay odi rakam noli apay fayda rakam haşa şaf noli akay bakar rakam şov noli. رقم 1 20 تا 2 20 تا 3 10 تا 4 20 تا 5 21 تا 6 20 تا 7 اپای فردا و 4 22 تا و 22 گرفته اپای فردا برادرها جون می نویسین دلشی پفتور پاس پفتور اکر محمد یک سه شیروی نر مرمت 6 بنویس 6 خطی بازی داره که اکر بخواه اپای فردا پفتوری اپای فردا بونو نویس رقم 10 اکای عادل 300 روبل یا پارتا
اکی اپای فریده پفتوری هازی اپای فریده اکی بخواه نویسه 5 6 7 پفتور اکی رقم 4 خودت میغلطه تا که عادل پاتو سیسم اکی بخواه سیسه دیگه خودت چه کار همه پارتیم شروع نر کرد ترم میکشیم سیسه اومد اکی بخواه عادل هم همش پفتوره اکی عادل پول پارتو اکی عادل پول پارتو شیری نر اکی عادل سیسه اومد یک دو سه اکی یک سه اکی محمد ای رقم دو اکی عادل اپای فرده خوشه اکی محمد رقم یک سه خطی نولی اکی عادل رقم دو خطی نولی اپای فریده رقم 5 6 7 خطی نفسه دوری اکی بخار رقم 4 خطی نولی یک ده دو بیست سه بیست یک چهارده پنجده شش بیست سه اومدن هفت بیست یک شش آشی شود پای فرده پای فرده بانو آشی چوه یا بوری بودن پفتور اکی محمد پس اکی عادل رقم دو خالی ای بخار پاسو بخار بخیر یا ننوشته اپای فریده پفتوری بخیر 5 6 7 اپای فریده پفتوری رقم دو چورا بنویسم رقم 4 اکی سیفالله رقم دو را می نویسیم رقم دو اکی سیفالله پول پارتا که رقم دو اکی سیفالله گیری بی خوبی 4 دو رقم 4 رقم دو را می نویسیم شروع نر پفتور اکی عادل اکی عادل 300 پارتو اینجا این اساس که من شما درست ها با بینه با که سیفالله پول پارتو اکی عادل ختم 300 پارتو که محمد از راش سلام عادل 300 پارتو اکی سیفالله خودت مونده اکی
اگر سیفلو یه مینو جداد میکنم نامات پاس میکنم. پارت افتم اومد که او دیل خودت رقم 4 می نویسه. اومد نه آخه که سیفلو نه اومد که نه اومد که رقم 4 خوشما موشا مرمه رقم 4 شروع نه سیفلو 600 اومد رفت. قدم مزنه آشوشا خوش اکای محمد رقم 1 خط 1200 داره. اکای فرده رقم 567 خط 1800 داره. اکای سیفلو رقم 4300 داره. اکای عادل رقم 2 نولی. قدم مزنه بچه اومد اومد اگه که 1 2 3 4 5 6 رقم 1 22 2 20 3 22 4 20 5 10 6 11 7 21 رقم 1 سیاکه محمد 22 22 وره مرمه نه سادی وره خوش مادم ورمد نه سادی وره اگر هیچ کنه داره که محمد هم میتیمش پس اکه او دید خوش مادی وره نباشه که محمد هم میتیمش یه مینو جداد میکنیم شروع نه پنجا پای فریدم رقم 2 4 6 7 دانست 2 4 6 7 11 نفرم 2 4 6 7 وره مرمه خوشمندم منویسیم شروع نرمرمه 2 4 6 7 اکای سیفلو وره ده چی خیلی شروع نرمرمه وره اشکانستن وره که رقم بنویس اکای سیفلو رقم بنویس همون فیرک تبا پیش کن
رقم 4 اکای سیفلا. باشه 600 پارت اکای سیفلا. 600 پارت اکای سیفلا کارتا را میکشم. هیچ نشده کن بازی واره 900 روبلی. اکای سیفلا 600 روبل پارت اکا. شرایط رقم 267 واره است. خوشمندی واره مرمت. 6 گیر واره دا اکای کیا ابو بکر دا. رقم 27 رقم 27 اکای ابو بکر 900 پارت اکای سیفلا پارت اکای 600 بکر چند؟ رقم 6 رقم 27 دا خوشمند است. 900 نه اول نامده کن. چکای خودت گارنی دیر می بیا کن. سیفلا 900 رقم ده اکای مبین جان بگی میگن. اکای مبین جان 900 پارتا. سیفلا 900 ها. 600 چی؟ اکای ابو بکر 900 پارتا اکای رنگی پیشنه مقصد بو نزنی برای اکای 900 پارتا. و علیکم سلام سلام علیکم اکای مبین جان اکای ابو بکر 900 پارتا. اکای مبین جان 900 پارتا اکای رقمی 7 در خوشمند است. یا رقمی 7 شرای نر 7 در خوشمند باشم مرامت کنه زاریس که بنویسم. یا رقمی 7 رفع که آمدگی اکای یا رقمی 7 در اکای مبین جان پارتا اکای کارتا را میکشم نمیستم. درسته کن سنه. رقمی 7 در نیسته اکای مبین جان پارتا اکای جان مقصد کارتا را میکشم نمیستم دیگه دلچی. مبین جان 900 اومد رقمی 7 هم میپشونم میره. مبین چند؟ مبین جان رقمی 10 900 اکای مبین جان اومدگی پلود رقم 7 در نبود خوشمند نیسته. یک دو سه کارتا خولی خوشم نمیکشم. اکای محمد رقم 1200 دوری اکای فریده رقم 5 دلار 900 روبل دوری اکای سیفلا رقم 4 300 روبل دوری اکای ابو بکر رقم 6 نولی اکای مبین جان رقم 2 نولی رقم 1 21 2
20 رقم 3 20 4 11 5 11 6 11 яке رقم یک اوکی محمد اکه محمد 4 نیم از آراشش شود بعدی برای پفتار نداره مقصد پفتار ننوشته برادرای جون دوست شکر بکر رقم 4 که شکر 1 5 7 کدام چک نداره چک را پرتافتن گیرم 1 5 7 شروع نرمه آمد 1 5 7 همه نمیشه رقم 1 5 7 اکی مبین جان اکی کی اپای فریده اکی محمد شایفلو جان مرمت شایفلو رقم 4 1 5 7 1 5 7 اپای فریده ابو بکر نه سپرداف اکه مبین جان باید اوی در خودت میگیریم اکه مبین جان کم ترک دیر کرده کم آمده که اکی ابوبکر رقم 26 نولی اکی سایفلو رقم 4 نولی اپای فریده رقم 1 5 7 نولی کدام میزنه آش شود 1 11 2 10 3 20 4 11 5 26 12 7 20 یکم 21 باشه میگیره نباشه 20 باره میشه ایرم میگیرم نه ایرم میگیرم 10 هم میگیرم 11 هم میگیرم 4 هم میگیرم 11 هیم رقمی 3 5 7 3 5 7 وره نه سادی وره اکی کی اکی مبین جان اکی اپایس اکی سیفلو مرمه وره نه سادی خوشمندای وره مرمه برادرای جان وره اکی سیفلو وره میدروی کشکه یا منو داره نه اکی سیفلو را فهمه میکشم اگر ندروی میکشمش اکی سیفلو نویس برادرای وره مرمه 900 روبلی وره رقمی 10 که مبین جان میدرم آده 35 باره بودن اکی مبین جان 900 پرتو 1 4 6 1 4 6 در نسر که ابوبکر 1 4 6 هم نویسیم وره مبین جان چه؟ مبین جان ده سیفلو 900 پرتو دیگه
شروینر 1 4 7 اکم اینجا مثل پرتاب 1 4 6 7 نفر این ورا 900 روبلی خوشمندم مرامت 6 تیما میگم اکای سیفلون 900 پرتفتگی خوشمند دیگه نیسته برادر جو 11 نفریم رقم 1 4 ور هستن شروینر ور مرامت 1 4 ده رقم دیگه ویگریش میخیزه ده رقم دیگه 1 4 شروینر مرامت 1 14 خوشمن است 900 ورم تمام رقم 6 اکای سفله تمام خوشمن است 1 14 برادرای جون مرامت 1 4 نیست 1 2 3 4 5 6 کرده خالی خون شد اکای ابوبکر رقم 3 قطعه اکای سیفلو رقم 6 قطعه اکای فریده رقم 57 قطعه اکای مبین جان رقم 2 قطعه مانولی کدام میزن اوش شود رقم 2 11 رقم 3 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 6 و 21 3000 چاوکه سیفالله بعدی برا پفتار نداریم شروینر پفتارم نمیگیریم ده 3 6 اکای ابوبکر 6 دیگه شد اکای سیفلو 6 اکای سیفالله بالا تخون ده 3 6 گرفتگی اکای اکای ابوبکر 900 پرتاب اکای سیفالله یکم رقم دیگه ریسک رقم 5 اکای سیفالله رقم 1 4 7 1 4 7 اکای مبین جان بیا اکای 300 دیدن اپای فرده بیا اپا بیا بچه پس حضیرش در گب نیسته رقم 1 4 7 می نویسیم خوشمندم می نویسیم شروع نه بچه حرکت که 1 4 7 4 7 اکای محمد جان خسنافته رقم 1 ده بچه بیو رقم 1 ده می نویسیم شروع نه محمد اکا پول پارتا اکا ابوبکر پول پارتا اکا ابوبکر 900 محمد اکا پول پارتا یا رقم 1 برادرای جون رقم 1 زدشکه نمیکنیم شروع نه 1 اکای مبین جان پول پارتا اکا اکای محمد ختم پارتا اکا محمد اکای ابوبکر جان اکای ابوبکر محمد اکای مبین جان 1200 اکای مبین جان اکای محمد جان پارت اکای همین وجداد میکنم ابوبکر چی؟ ابوبکر 900 پارت ابوبکر مبین جان 900 ابوبکر کی؟ ابوبکر 900 مبین جان 900 1200 کی؟ مبین جان وارانه سرکه اکمال جان پراسوی بازیه اکای محمد یه مینوتی دیگه گفتم 30 سکوندش مون 30 سکوندی دیگه رفته سه وقت اکا
حرکت که چک تا پارت و رقم یکم آمد 4 هفته اکه محمد جان حرکت که اکه محمد رقم 4 هفته می نویسیم فروش در 4 هفته محمد جان پارت بیا خیر دلش درمان همونه دلش درمان همونه که خفگی بین دوست و دشمن شد محمد جان 600 پارت اکه اکمل جان پول تا پارت بعد ای میگیرم اکه اکمل جان اصلا چک تا پارت اکه وقتا برای زدش که نشیدن بازی ریسک هم میگیرم اکم همه خالی شد یکم در خودت میگیرم главное اون چکاتون پرابلم نشود که مثلا دیر تیز و دیر نپرتوی بسوش حالی اکه ابوبکر رقم 26 قطعی نولی اکه سفر رقم 5700 داری اکه محمد رقم 4 نولی اکه مبین جان رقم 1900 داری برادرای جان میرم کارتر هم میکشیم کدام میزنیم آشود شبا رقم 1 ده رقم 1 11 میگه 10 میگه 3 11 میگه 4 11 میگه 5 21 میگه 6 20 میگه 7 20 میگه یا رقم 21 رقم 5 کیه رقم 5 بسیار اکه سیفلا شکی جان چا با 21 گرفته شد یکم 21 دیگه نسته چند نمر خالیه اکه محمد جان رو جانیق میشه برادرها کدام پفتور نمیشه اکه مبین جان یه مینود اکه 2 3 6 پفتور یکه خوب ما رقم 5 شکر سیفلا ما پفتور اکه مبین جان رقم 3 کتی بازی داره که اکه جانی ما رقمی آزی همینو دکم چند است اکه محمد جان یه همینو دکم 1 4 7 اکه مبین جان میگن اکه محمد کسیلوف حسنو اکه مبین جان چند؟ مبین جان 1 4 7 میگن یک شن میگیریم که محمد بجنم کنید من نویس من روی میکنم اکه کی جان اکمل جان پول پرتا 1 4 7 بیگ شد که محمد اکه محمد اینجا نبگی 900 اکم نهصد دارم اکه کی ابوبکر اکه ابوبکرم پول پرتو 900 پرتو میره میکشیمش من نویسیم من روی میکنم اکه اکمل جان روی که اکه جان میگیرمت پرابلم نیست اکه گرفتم میگیرمت همه خالی شد در خودت مینویسیم اکه خودم مقصد میگیرمت اینجا رو مصطفی تمام جولاب چونها من قمیوسه یا رقم 5 اکه که فلو پفتور اکه 300 روبل بازی خوشه ابا پول پاتو نحسن تمام پول بود مو جان 1200 پارت افتاد 900 شما نال شد اکه ابوبکر رقم 2 3 6 قطعی نولی اکه مبین جان رقم 1 4 7 قطعی نولی اکه سایفلو رقم 5 قطعی 4200 داری رقم 1 22 تانگه 2 10 تانگه 3 20 4 32 تانگه 5 10 تانگه 6 20 تانگه و در آخر 7 22 تانگه وارای زور بده وارا رقم 4 اکه جزیر کرد آش شوکه مبین جان 1800 روبل پفتارا می نویسیم شیروی نه
شروع پفتار می نویسیم. پفتار مرمه، پفتار اکای سیفلو، پفتار اکای مبین جان، اکای ابو بکر جان، اکای ابو بکرم خودت موندی اکم پفتاری پستی نویس اکم. همه پفتار بوده اکای ابو بکر پول پرتو کارتر هم بکشم 900 روبل. کارتل علیش کنه کم کاب نیست علیش فرات علیش میکنه کم نباید کارتر هم بیارم این بیشتر کارتای زوره کم بیست نو علیش کرد کن راست میگه که ابو بکر نو علیش کردم اکا خیلی با سخن کردی علیش کردم و اکا جان بیویا می بیویا همین نو آمد کن نمی بیویا و ای ریسکت میبینی اکا این عیبی کارتا نیست. 100 بزنی نزنی کارتا را 15 طرف علیش که با مولم نو کشو یا کارتا نو بیا ماشدم جا کارتا نو بیا حاضیرش در این رمه کشیم اکر ابو بکر پول پرتا حاضیرش در رمه کشیم از کارتا نو می بیورم حاضیرش در این رمه کشیم من روی کردم 300 اومدگی اکر اکمل جان اکر ابو بکر 900 پرتا اکم بازی زادشکا نشو اکم اینجا گلا کارتای نوایم بیورم همش نوایم تو ساکن پشمو گاب نیست حضیره جمعه کشم اکم اکا ابو بکر خیلی پرت و اکم چکتا بیور هم کارتا خودم رفت نه اخ نه آمده اکم نه آمده اکم نه چمش کارتا نه بیا اکم من پونه بره کارتا نه بیا 900 اومده که بای اومدگی دمه بیا کم دینه هم خواه ملکه همی 236 گرفتی اکا دیدی کارتا را لبای خیلی علیش کردم با هم 236 اومد یکا ریسک تایی ریسک زنی میزنی نزنی کجا میزنی دو تقسیم شرای نه 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 قدامت میزنی آشکی جان چوشه پلنگا اکای ابو بکر 2 3 6 0 اکای مبین جان 1 4 7 900 داره اکای سیفلو رقم 5 3900 داره قدام میزنه آشش شوه 1 ده 10 ده 2 ده 3 توز آشش شوه 3 ده 20 4 ده 21 5 ده 26 ده 27 ده 12 رقم 2 آشش شوه مروی کردم چی شد هیچی نه اکال هیچی نشده رقم خوری شوه میگیرم اکای ابو بکر آشش شوه اکای اکمل جان 300 دومدگی اکم 300 دومدگی مقصد آزی اگر خوری شوه میگیرم همه پفتار شروع نه بیرم میکشم چی پریز یا ماشینه که چی پریز ای دسته تو
Acetos, apel bir euro da panaski. آره کارتر را ناو کن برای کارتر آورده Bir dasta pescar mamma. این کارتر من همش ناو بود کردگیم بهم نه ابو بکر سه توز داماده کارتر باید این کارتر همش ناو برادرها فرق نداره کارتر ناو همون کنم همی میشه کارتر کنار همون کنم همون میشه ریسک باشه اینمی کارتر را همی روز خوی کردگی موندگی من باشه تایور کردم موندگی اینم یار ما خوی میکنیم اکا برای مقصد زپاز اینجا خوی کردم پرتفتن میگیریم این خیلی ما بگیم بکنیم در اینجا خوی میکنیم پرتفتن میگیریم در پاشه در اینجا گرفتن میگیریم ریسک باشه همه زنی شهر بچه 100 کارت تیلویی را هم بیار که در ریسک نباشه همه زنی تیلویش هم بیار هم خیلی یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت که ابوبکر رقم دو سه شش نه صدوره رقم بودین جان رقم یک چهار هفت نوله مکه سیفلا رقم پنج سه و شش صدوره چی پیش کامera داوی کن خوب میشه برای خودم گم نیسته که این آج بسر کرده رفتگی کم لازمه بیاره رقم یک 21 2 10 3 10 4 11 5 11 6 22 7 20 رقم 6 22 باشه جان چوکم چی میگه این من از بسرم هفتاد یا بچه ها بگو اون کارتر رو بیاره پس تکرم میکنی جان رقم یک چهار هفت شروع نخوله مرمه هفتاد یمین دو سه شش رقم پنج یک چهار هفت پای فریدن یمین برادر جان اپای فریده من نویسیم اپای فریده جان اپای فریده جان همی یک چهار هفت چه یک رقم شد اپا جان دکه اکمل جان نمیت یک اپا جان مقصد پول پرتفتگی همی یک رقم خطیه برویز کنه یک چهار رقم یک چهار که باشه یک چهار که باشه اپای فریده یک چهار 600 پرت اپای فریده اکمال هفت پای فریده 600 روبل پرت اپا میدونم اپای فریده تیلو دختره پای فریده جان 600 می پرتفتیم که ترم میکشیم
600 پرتوف اپای فریده نالش میکنم میکشم. دو تقسیمش میکنم کدام بزنم و شا. 1 2 3 4 5 6 7. من خونه میرم. اکه سیفلو 5 3 300 اپای فرده 1 4 0 اکه اکمل 7 0 اکه ابوبکر 2 3 6 1800 رقم 1 20 تنگه 2 20 تنگه 3 10 4 11 5 23 تنگه 6 20 تنگه 7 22 تنگه پول یکه سیفلو رقم 23 کتی گیری. من پس گاب نیسته پس بشه که پس بشه گاب نیسته کی برادرای جان می نویسیم اکه سیفلو نویسه کن شیروی نرم من می نویسیم دو سه شش همه چی بای دادی آخه که دو سه شش اپای فریده ممنون برادرها ممنون حال بسیم دو سه شش پنج bir defa arkadaşlar. شعر هنر 1 4 7 می نویسیم 1 4 7 مرمت من کار در واتساپ نگاه گاب نیست پای اکایی اکایی سیفلو رقم کی چنده؟ رقم 2 3 6 فرده پای فرده؟ نه سر پرتاف کیوزی بگیری شگیری سیفلو رقم 1 4 7 همه نویسین شیروی نه سه 300 داشت روزی با بگیریش گیری شیروی نرمه نویسیم 1 4 7 رقم 2 3 6 فردن سر پرتاف رقم 5 سیفلو شیروی نر 1 4 7 اپای فرده جونش ما اومدگیه
3800 کیلومتر پرتم. باطرم. شعر هنر یک 4 هفته می نویسیم. یک 4 هفت. او سیروبلی. او. او سیروبلی. تقریبا همه شب پرتم یا مقصد خند 5 تا گرفتگیم یا 5 پس کنم. مقصد 5 بگیرم دلش پروش همه شب پرتم یا مقصد پس کنم 5. شعر هنر یک 4 هفته می نویسیم. من رحمت خوشمند و حرکت که شعر بچه. رفتم دو بچه کنم. چی؟ 5 چند دونه؟ کی؟ همش پرتم یا؟ چند دونه؟ 500. 100؟ 500. از میدون چند پرتم 4 800 چند میشن 300 روبلش میمونه. رفتم گرفتگه نو کنه چی؟ شعر هنر یک 4 هفته می نویسیم. یک 4 هفت 4 800 چند نو پول مقصد در رقمی اکرم 4 800 تا پرتفتون رقم 300 دیگر داره رقم 5 تا حساب کنیم. شعر هنر می نویسیم. یک 4 هفته. علی و علیکم سلام. برای خواهر کردم 3 دار کردم و چی ندارم نه؟ حاضرش هم ندارم. باید الان چی من داشتم اکنم خیلی یک کارت دادم تمام. خیلی رقم فلان کرده. نه سلامتی و شکم اکنون اکرجان برای که 20 فوریه نزدیک در مدرکه هم پدرکه میکنم و پدرکه را باید گرفته دو رکه رقم بگیریم تنس سلامتی باشم. یک 4 هفته همه نزده شعر نه پرده میخوام خیلی پرده راستا میگم 20 نه ما پدرکه میکنم و پدرکه را باید گرفته اقل یک 4 هفته شعر نه می نویسه. Narkada. آیا بچه جای درست چیسلا هشتیم های Evo što to? بسته شعر نر یک هفته میگیریم. Ama to baš prosti. رقم چون فعال کرد
رقم 1 شروع نر مرمت. شروع نر مرمت خوشمندم. حرکت میکنیم 1 هفته میگیریم. خوشمندم در رقم دیگر. مارا چندی که دیلوار وارانه سپراسو بوزی که رقم 1 بوده بوزی 300 که 7 که محمدگی محمدی حسن هستم. رقم 1 رقم 1 موندگی که دیلوار شروع نریه رقم 1 که محمد پول پارتون. یا رقم 1 که محمد 370 که دیلوار 300 پرتا که اکه محمد 300 پرتا اکه که دیلوار شش صد که دیلوار
Dilova raqam uchun. Raqam yak. Maramlarım enen kartaram ekleşim. Apay Farida raqam dese 6 xati noli, Apay Sayfullo raqam 5 xati noli, Apay Abubakr raqam 4 xati noli, Apay Muhammad raqam 7 xati noli, Apay Dilova raqam 1 xati 300 buldu. Yak. Bistiyak. D. Da. Se. Bist. Çor. Yozda. Panç. Bist. Şaş. Bist. Haft. Bistede. Akay Muhammadcan oşucunu çağa bistede. Haftaron بنویسیم. هفتار رقم 1 اکای دیلوار. هفتار اکای محمد رقم 7. راست میگی اکا پدرکش میگیریم. داشتیم مرسه رقم پدرکش میگیریم. اپر فریده دارم. شعر نرمنسین هشتمی مرد بودم میمون هشتمی مرد میمون پدرکش فریده جوده فریده جونده این رد بینم 2 3 4 5 6 هم نویسین شعرهای نرم مرمد 2 3 4 5 6 خوشمند و مرمد برادرای جون شعرهای نرمه نویسین خوشمند و مرمد شعرهای نرمه نویسین 2 3 4 5 6 شعرهای نرمه نویسین برادرای جون 2 3 4 5 6
2 3 4 5 6 7 مرمه خوشمند بنویسیم مرمونا جان. چند سومیه که فرهاد 300 روبل که نرخ کرده پریز 1800 روبل. دو پنج میگیرم. 2 5 در جان 600 روبل کرد. اکه فرهاد جان. رقمی 3 4 6 مرمه. 3 4 6 مرمه خوشمندو. مکتب دید چاکی 2 5 اکه فرهاد. فرهاد فرهاد. چی گپ شد؟ اپه فریدادانو 2 3 6 چی گپ شد؟ 2 3 6 اپه بایدو. رقمی 7 بگیریش گرفت. یاد نیست اپه فریدادانو. اکه فرهاد جان پول پرداخت کرد. رقمی 3 4 6 3 رقمه که دیگه یه حرکت برادرای جان. شرونه مرمن بنویسیم. رقمی 3 4 6 سوم.
ده سه ای سه چهار شش ده سه شش فقط بزنم بیشتر سه چهار شش شهرنر سه چهار شش شهرنر بنویسیم سه چهار شش شهرنر بنویسیم برادرها جون سه چهار شش نمی‌فهمی؟ چه فهمیدی؟ شهرنر مرمت بنویسیم خواهشمندو سه چهار شش Efendim? Efendim? Umarım. Umarım. İyi. شهرنر بنویسیم Tamam. Hadi gelsin. Devam edelim. Hı? Ya kapıyı fırladı. شلون یا کچا میکنیم سه رقم میگم اون در رقم سه چهار شش خوش ما باشه نوشته نه طرف دیگه نمیکشه
Konuşmanda ben neyse rakam size çok şaşkalan konuşmada neyse şöyle میگیریم کاتارا میکشیم. Alakalı mekan şöyle ne rakam size çok şaşmında gelse rakam diğer. Konuşmada boşan ben neyse şöyle ne?
Gözden güzel bu değil başka. Pil arasız oldu. Onu yaktı. Parolan hocam benim şeröne. Hoşmanda arakardık evlensin. Böyle bu. Hiç aktilak o katlarını sıkmış bir uğramız vardı. Orada gel. Tamam. Okey. Tamam. Olsa da Ne yapmıyor ama biz sana başladı. Ama kaşanca. suyun üstüne. Özgür bu nasıl acı salona mı gidiyor? Şeröne merhaba baraları. Se çorşaş.
نیست؟ ها؟ نیست؟ کجا دارم؟ نیست؟ معلوم کنده ایشون اینجا. شعرهای علی حرکت چند که نمی نویسیم برابر و مرمت. رقم 2 3 4 5 6 خوده. خوشمنده 6 نفریم 2 3 4 5 6 خوده مرمت. برابر و حرکت میکنه می نویسیم. خوشمنده مرمت چرا نه؟ شعرهای نرمه نویسی رقم رو میگیره. قدم رقم 2 3 4 5 6 برابر و پای فرده 2 3 4 6 2 3 4 5 6 خوشمنده مرمت موضوع میکنیم مرمت اکر بگذار پاس شعرهای نرم 2 3 4 5 6 هم نویسیم. چهار پنج شش نفر فریزه و پنجش اخمی 2 3 شعرهای نه 2 3 اکر بگذار بیو مرمت نه بوزینگ را اومدم 2 3 را می نویسیم. پا فرده بانو پا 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 2 3 شعرهای نر مرمت خوشمنده مرمت 2 3 یه حرکت میکنیم 6 نفریم 2 3 خوده احتمالی احتمالی زا دیدم شما زارم تزارم الله تزارم این تون شد احتمالی تکرار کنید راجع کنید اما نزد اما نزد هم نیست حقه فریده ممكن ده هيت تدخلنا نعم. بالمجال ما تشوفنا میپریدیم ما اكيد
چرا نرده و سره نوستان میگیریم؟ قبل نیستم که محمدی پول پرتام دو سه کیرم زدی ماش کدی بس کدی همین چور کنم کلام کنم اپای فردا نیز آفوشم. های فردن صدومان اگه محمدی جون پول میپرده کارتارا میکشه بوده مونده پدرم اگه محمدی برادرها پول شمه پرده کارتارا میکشه هشت نفرم یا لایکو را میزنه لایکو دو تای برادرو اگه محمدی 600 ما صدا میزنه آششالا Kan jawab apa pena ni? نه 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 خودشم Akay dilovar rakam ya khati nole akay Muhammad rakam af khati nole akay Farida rakam 4 5 6 khati nole akay Mahmadi rakam 2 khati nole یک 22 دو 12 3 24 25 10 6 11 7 21 رقم 1 و 22 dilovar. که دیلوواروش چوا هفتارو می نویسیم هفتارو مرم هم Kon doktora mi neyse şere na. Jo. هفت اکه محمد جان پول پرتو رقمی کی پفتو محمدی دون سه اکه دیلو و رقمی اکه دکه اپای فریده 4 5 6 پفتو را نویسه شروع نه برادران جان مرمت منویسه Alo, abra. Hiç şey olmadı, senin telefonum oldu, kalamışamıyorum. Yani, یا رقمی یک Muhammad neyse. Farda pastor. vallahi hava olsun. Şey,
رقم یکم اپای فریده دا بگی. اپای فریده یک چوب نشش همه کسا پول میپرده. پول 600 اکای محمدی. که محمد اون پای فریده 1200 پرده. هزار دو صد پای فریده پرتو. اکای محمد پرتو. 1200 اپای فریده 4 5 7 لاهوتی. اکای جان هم رقم رو پره. محمد جان 300 پرتو. Numaraş partisi. Numaraş partisi. WhatsApp şapartı. یک کورگرم. گرم نیست پای فریده. Part olmadan numaraş partı WhatsApp'ta. Tamam. Tamam ki numaraş partı. Nazı şamı biraz onu mutluyor. کورست. Evet. خانشان. Kafamda. اکای دلوار اکای محمد رقم 7 خطی نولی اکای محمدی رقم 2 نولی اکای فریده رقم 1 4 5 6 خطی نولی رقم یک 20 2 12 3 10 4 20 5 11 چی گپی هسته 6 22 7 10 همه تشینه اکه هسته یکون صفره هسته اکه تجدان اپای فریده و چه اپای فریده در رقم بگی اپای جان مقصد بازینگره آمده استم مقصد یادم رقم برسن بیا کرته خدمت بگیری اپای فریده هازی اکه تجدان هازی اکه جان میبینیم که کدام صفره خولیه پفتارو نویسه اول پفتارو نویسه ایمه چانسون مونده که دلوار میگن اکه دلوار همون پول خود دکم برادر پفتارو می نویسین شیروی نه پفتارو می نویسین 7 پفتار اکه پس حاضر داشته اکه تجدان رقم 1 4 5 6 خولیه 1 4 5 6 پفتار 2 3 رقم 1 4 5 6 1 4 میگیرم چه خیلی از من 23 خطی صفیم آخه اکه دلوار همه 1880 اگه میگیم مقصد اول بوزی نکرده همون پولو دکه یک پفتار اکه رقم 5 6 روی نرمی نویسیم 600 اکه تجدان پردار رقم 5 6 اکه دلوار میگیری محمد 300 دیگه پرت افتاد اکه محمد پرت و پول پرت پرت افتم اکه تجدان خود اومد اگه تجدان 600 پردو محمد که محمدی 5 6 گفته سم اکه 1 6 نه اکه دلوار محمد 300 پرداخت محمدی 600 1
رقم 5 6 پنجاه 5 6 برادرای جون بنویسیم 5 6 تو خط ها یک 5 یک 4 نگیریم که یک 4 نمیست یک از من نسکم نه که دیلوار جان بعد وی خودت یک بوزی گذشتگی رقم 4 6 خالیه 8 نفر 4 6 مرمه 4 6 هم نمیسین شروع نه بوزی شانسون 300 روبل که لخوتی 300 روبل نرخ کرده پریز 1800 روبل کرد 4 6 که دیلوار دمگی میکشمش که دیلوار پول دارم کیلو پنج گیری با خونشا میشه اکای محمد رقم نولی اکای محمد رقم دوست نولی اکای ترجمه رقم 5 نولی اکای دیلوار رقم 46 1200 داری 1 20 2 11 3 24 22 5 21 6 10 7 20 رقم 4 و 22 دیلوار اکای دیلوار روش چوا برادر جان پفتار می نویسیم پفتار اکای دیلوار پفتار باشی پفتار نویسه که مقصد پفتار اکای دیلوار پفتار اکای محمدی شعرهای نرمه نویسیم پفتار اکای محمد اکای تجدهم پفتاری اکای تاج دهم پفتاری اکای محمد اکای محمدی پول پرتون 600 اکای محمدی 300 اکای محمد شعرهای نه رقم 1 5 اکای تاج دهم پفتاری اکای پس باشی رست که پس بنایست دلچه بازینگر ها بسکنم رقم 1 5 هم بنویسیم 5 اکای فریز رقم 1 محمد 300 اومد رقم 1 اکای فریز پول پرتار که محمدی پول پرتار کنم یا رقم 1 شعرهای نه رقم 1 هم بنویسیم که محمدی 600 پرتار رقم 1 اکای فروخ اکای فروخ 600 پرتار اومدگی اکای فروخ که محمدی 600 اکای فریز هم پرتار فریز 5 1
300 فریز. فریز فاروق فریز فرستادی کافه. اکای محمد رقم 7 اکای محمدی رقم 2 اکای دیدوار رقم 4 دوده اکای فاروق رقم 300 دوده اکای فریز رقم 5 300 دوده 1 20 2 20 3 31 4 10 5 12 چی هست 6 22 7 31 رقم 3 و 7 31 واره مرحمت واره خوشمندم منرسیم 3 و 7 واره خوشمند باشم مرحمت شروع نر واره را گرم میکنین خوشمندم مرحمت یازده نفرم رقمی شش چی میشه با؟ شش چی نمیشه بایشم شروع نر 1 2 4 5 6 تا خوشمند هستن 6 4 واره 8 اکای دیلوار 6 4 واره دار واره باشه واره نویسه که شروع نر 1 2 5 ده منویسی بالا داده ها واره رقم 1 2 5 ده منویسیم واره مرمه 900 واره شروع نر 5400 ویگلیش میشه خوشمند باشی ریسک نمیست یک دکه محمد 97 واره رقم 5 واره ویگ گرم نیست که محمد رقم 5 شروع نر مرمه یا رقم 5 خوب رو بکنم که محمد 1800 پرتون یا رقم 5 شروع نر 5 خوشمند نباشه بکشش گرم نیست که فاروق نکشش 1800 که محمد اومد خوشمند نباشه 5 دمه مونم برادر جان رقم 5 دا باشم مرمت شروع نه دو تقسیم 1 2 3 4 6 اکای محمد رقم 7 اکای محمدی رقم 3 اکای دیلوار رقم 6 4 600 رو برداره اکای محمد نوراف رقم 1 رقم 1 31 2 20 3 21 4
20 5 6 6 21 7 3 دما آش چما 31 هم وزبینی بعد بده 3 دما گرفتم Tamam. Bir. چهار نمازم Havata. حالا ترسیفت 2 5 اکه محمدی 31 اکه فریز 5 اکه فریز یکم رقمی دیگه اکه فریز رقم 1 3 4 6 7 4 6 اکه دیلوار Mahmudi Durse. 7 هفتار محمد رقم 1 اکه فاروق هفتار رقم 3 Durse Mahmudi. رقم 3 اکه فریز Ve. Çorşaş dilava. کدام چک نداره برادرات چک ها را پرتوید Bakın. Faruk Soy. Fariz. Faruk Soy mu? Faruk Bora. فاروق رقم 1 خودش شهران هر کدام چک نداره چک ها را پرتوید Faruk ya. Ne yapalım ya? Al. رقم 1 فکر محمد هفتاد اکه محمدی 600 پرتوید یا اکه محمدی نداشت Mahmudi şaka farkı. یک یک شده کش گرم نیست که 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 خوشم Akay Mahmudi rakam Durse Katinoli. Akay dilava rakam Çorşaş Noli. Akay Faruk rakam Hüseyin Noli. Akay Fariz. Akay Fariz rakam Hüseyin Noli. Akay Faruk rakam Ya Noli. Akay Muhammed rakam Haf Çorazor Desadoli. 1 10 2 22 3 12 4 20 5 20 6 20 7 20 اکای محمدی آشی جان چاو و 22 رقمی دد زد Rakamı da هفتار اکای محمدی رقمی 3 پست رقمی 3 خولیه شهرهای نرمه نویسیم 7 هفتار اکای محمد یک 3 4 6 هم بنویسیم 1 3 4 6 برادرها جان من rakam büyük bak öğretmenim. رقم 3 اکای قلیب شو قلیب شو شهری نر پول پرتو ها Rakam büyük bak Durse. اکای محمدی 25 رقم 3 اکای قلیب شو 7 اکای محمد رقم 1 4 6 مرمن 1
یک چهار شش. محمدی دو پنج. شعرهای نر یک چهار شش هم بنویسیم. شعرهای نر یک چهار شش. 7 نفره می نویسیم شعرهای نر مرمت. 1 4 6 مرمت شعرهای نر. شعرهای نر 1 4 6 مرمت. 1 4 اکه محمد 97. یک چهار. یک رقم 6. یک رقم 6 شعرهای نر. رقم 6 هم نویسین شعرهای نر. یک رقم 6. هزار دویست محمد 97 اومد اکه محمد حسن فایگاه حسن. رقم 6 یعنی محمد حسن. رقم شش. کدوم رقم؟ محمد که محمد حسن. محمد جانه این نام نوشت شش که؟ ها هوای خود کدوم؟ 7 همه هوای هاش برد دیگه محمد. همه که همه شش هفته. ها یکی دو محمد جان خدا که این محمد داره. خوشه اکای محمد رقم 6 خط 1600 داره. اکای محمدی رقم 25 خط 1200 داره. اکای گلوچو رقم 3 خط 5 که غالب شو اکای محمد 97 رقم 1 چوک 600 داره. گلوچو پاتو نه نه خیلی خوب نیست. اکه غالب شو پول پارتو بانک اکه غالب شو رقم 3 در پول پارتو که تر کشنگی تیاره غالب شو دیر کردی سرکه رقم 3 در خوشمن هسته رقم 3 در خوشمن هسته شعرهای نر سه که محمدی در بگیم نویس چه رفته سکه محمدی هم خیلی خونش اکه محمدی را کلچه اکای محمدی رقم 3 درواری 900 روبل داری. رقم 1 22 2 21 3 21 4 20 تنگه 5 11 6 20 7 21 1 و 22 محمد 97 باشه چهارکه شعرهای نر می نویسیم پفتو رو همی رقمو گوشه دلچی کشیدنش میگیرم نمیسته مقصد ترمزید نمیکنیم برادر رو من پفتو رو همی رقمو گوشه میکشیمش رقم 6 خولیه شعرهای نر یا رقم 6 دستش دست 5 اکه محمدی پفتار 1 4 پفتار رقم 7 اکه محمد جان حسنف میگه
برادرها یه رقم 6 6 هم بگیریم کارتر هم میکشیم ترمزید نمیکنیم خدمونه که محمد ششاگیر دو کشیم غالب شو اکا نتوری پریکال ممکنه یکم ما درگیر آزمه پرتام تو چکتا نپرتا یکم نمیگیرم درکم بخفگری شوکه آزمه خود درگیرفتیم چکتا نپرتفتی پدودی چیدیم یه رقم 6 هم بنویسیم شروع نر 6 هم بنویسیم برادر جون نمیجا که غالب شو میمونم یه منوتی را نجدت نکنم تمام غالب شو پرتو چکتا که شروع نر رقم 6 که غالب شو دیر که نیستن دیگه روش بافتاره پرت افتم گفته چکش نامده براتان چکت نامده که ای بیا معلوم میشه رقم 6 مرا 6 300 پرت افتاد دیشان بسیتی بچه پرت افتاد یکه غالب شو یا 300 آمد بیو بره من همی های توی ناموشم هشتی ساعت هفته اپای شریف اپای خریده بانو آزای بعد ای خالی می شود رقم 6 پولش پرت افتاد گرفت یک دو سه چهار پنج شش هفت خونشا می شود اکای محمد رقم 7300 داری اکای محمدی رقم 25 خطی نولی اکای غالب شو رقم 6 خطی نولی اکای محمد نوادف رقم 14 خطی 1800 داری یک 22 بون دو 20 سه 20 چهار 21 تا 5 20 6 11 تا 7 10 تا رقم 1 آش جان چای باری دیگه رقم 1 محمد 90 خوش چوکه پفتارا همه رقم ها باشه میکشیمش 2 5 که محمدی رقم 3 خالی پای فریده مرحمت که پای فریده 2 5 7 پفتارا که محمد حسن رقم 1 3 4 6 که محمد 90 فکم پفتاری دلامی پفتارا نویسه شروع نه مقصد موبایل چی نگم آخه زدش که نشوه اکه محمد 97 یک چارت پفتاره اپای فریده بانو بیا همیجا باشی بیا رقم خودشه رقم 3 برادر خالی ورمینی 1 4 6 برادر 1 4 6 می نویسیم اکه محمد 97 پفتاره اکه پفتار نباشی مقصد بگیرمش 600 اکه کی پرتاب محمدی اکه محمدی آمد 1 4 6 1 6 هم میگیریم 4ش نیست دبن اپای فریدبانی چی گفتی؟ 1 3 و 4 گیری فکر محمد 90 و اپای فریدبانی 1 6
34 محمد آمد. اپای فریدابانو یک شش گرفتم 4 نیسته بگم میشم. یک 6 فایده. میشه و اپای فریدم. اپای فریدم 600 میپرتوی کرتا را آوبرین میکشیم. کردم ایمون ای شما یک شش اپای فریدابانو تا پول شما آمدنه نخی کرتا را میشورم. کردم میزنی آشی شود روی نه کردم میزنی آشی جان شود Perfetto, anticipato. پرفکت 600 پرتو Akay Muhammed Hamdaf rakam 34 hazır dori Akay Muhammadi rakami Akay Muhammed rakami 7 hazır dori Akay Muhammadi rakam 250 Akay Ferda rakam 6 رقم 1 22 22 آشی شود رقم 3 21 رقم 4 10 5 32 6 11 7 20 اکای محمدی آشی جانش شود شعر نر پفتارا همه آدم ها پفتار باشه کرتل هم میکشن پفتار اکای محمدی محمد 97 پفتار رقم 7 پفتار اپای فریده خودت مونده اپای فریده اپای فریده پفتاره رقم 1 6 خورده است امروز روز بهترین اپای فریدابانو رقم 1 6 پفتاره Eylül Lucy aşağıya. Sabredin. یکشنبه Duşanbe. سه شنبه نه Bir de Eylül Duşanbe ya. من 1 6 هم نویسی شعرهای نرم 1 6 هم نویسیم بخیال میروز پنجشنبه رقم 1 اکای محمد حسن دگی رقم 6 برادرای جان یه رقم اکی دیگر 1 6 اپای فریده میگن اکای محمد جان یک گیرف اپای فریده بیا یه بار بر رقم 6 بازی که اپای فریده کوچیک میشه
بینی زدی و 6 چواد مینوس پلوس میشم شوریدم تعریف بدم رقم 6 اپای فریده بگیرم من یعنی تا بنویسم پا 6 اینومی من فریده ده 6 اینوم یکی محمد فریده ده محمد نقاده این نره برای 23 فوریه پدرکش کردی برای چی بود؟ 8 ماه شونه 14 فیوریه بود نه هر دشم میگم نه هر دشم میگم 6 نویسته اگه پای فریده هر دشم میگفت اپا رئیس که خیتش میکردم اپا هذه ذاتها فرصة تقول عن شأننا ولا مش قلت ثلاث شهور اکای محمد نواداف رقم سه چوب خطی 10000 روبل داری اکای محمد حسن رقم یک هفت خطی 10400 داری اکای محمدی رقم 25200 داری اپای فایده رقم 6 نوری 1 ده 20 ده 2 ده 20 ده 3 ده 12 ده 4 ده 20 ده 5 ده 21 ده 6 ده 11 ده 7 ده 20 ده یا رقم 5 21 داریم تمام آش چوا رقم 5 محمدی راست میگه که محمد جان سلامتی باشه چه میکنی تنی سیارتا رقم 3 و 4 اکای محمد پفتاد اکای محمدی رقمی 2 و 5 پفتاره شعرهای نر می نویسیم پس اکای محمد حسن رقم 1 6 7 رقم 1 6 7 اپای فریده بونو بیار 1 6 7 سه رقم یک باره خالی شد اپای فریده بیا محمد نواداف فاکتوره 3 و 4 پای فریده رقم 1 6 7 نویس چه کمونترش من بگیم فاکتوره دیگه رقم گیرتیست 1 6 7 اپای فریده بونو نه 100 پرتا اپای فریده بونو 1 6 7 1400 داره موجی Değil. موجی Tamam. ماما Sana? Tamam, daha zor olsa da. پرت افتم شد Boşu da kır. هم نالی سوش کن Müslümanlar nasıl harika olmuş. نه 100 اپای فریده بونو پرت افتم Ne olsun? Yok ya da rakamıydı. 2 و 5 اکای محمدی محمدی اکای پفتار خودش پرت افتم اپای فریده رنگی رکت آمد Bak şu güzel harekette. خوشه Akay Muhammed rakam se çok khatya. Akri mazordure akay Muhammedi rakam 25 kadar çok sadure akay fayda rakam 1 6 7 oldu. آشوا کردم میبرم 1 11 بدن 2 12 بدن 3 20 بدن 4 21 بدن 5 20 بدن 6
21 بدای 7 20 بدای رقم 4 و 6 4 و 6 مرمت خوشمندم مرمت 4 و 6 ورای 900 روبلی سه جوش در اسکا رقم 1 2 5 7 اکایی کی محمدی ورم ادرو یکن 5 اکای محمدی جوش در اسکا سرازا رقم 1 2 7 12 نفریم رقم 1 2 7 ورم رمت 1 2 7 خوشمندم می نویسیم 1 2 7 میگیریم شروع نرم رمت 1 مینوتی دیگه اجداد میکنیم شروع نرم 1 2 7 برای اشکال استخدام میکنم 3 4 5 6 تا میرم رقم 1 1 2 7 خوش من باشم مرمت استای برادران خوشمند استای 3 4 5 6 یک خانچه اکای محمد رقم 3 و 4 خط 600 روبل داری اکای فریده رقم 6 خط روبلی اکای محمدی رقم 5 خط 1 روبل داری رقم 3 21 رقم 4 21 5 3 دامه 6 22 3 دامه اوشه چوا 3 آدو آه 3 4 2 5 کم آمده پای فریده پفتوره رقمو 1 6 7 پفتوره او شوا 1 6 7 پفتوره پای فریده رحمت سلامت باشه نه رقم 1 6 7 می نویسین شروع نه 1 6 7 10 نفره مرمت برادرای جان 1 6 7 7 مرم 7 اکه شروع پول پارتاکه رقم 1 6 1 6 هم می نویسین شروع نه مرمت 1 6 شروع نه رقم 1 6 مرمت ششکه محمد جون هستم که محمد جان پول پرتا یه رقم 1 یه رقم 1 هم می نویسیم اکه شروع پول پرتا که یه رقم 1 شروع نرم رمت خوشمند داشته باشه نویسم
جون 300 پارتاف. یا رقم یک شیرای نه. یک شهرام. شهرام اکه پول پارتا. اکه شهروخ. اکه شروخ پول پارتا که مقصد زدش نشه بازی. شهرام اکه ختم اکه جان. شیرای نرمی پول اکه ترک برای اگر مقصد بازیتون کیف بازی داشته باشه چند سومیه 300 روبلی تقا 300 روبل نرخ کارتا پریزش 1800 روبل شهروخ 300 پارتاف که شهرام جان 300 روبل پارتا کارتا را میکشم برای استراخوف که اختام مقصد کمتر زیادتر هم پارتا میشه گرد سرکش داده بمکم part of the moment اگر که اکه شهرام جان پارتا کم اتیله یه منوتی نگاش داتی میکنم کم هرولارو اکه شهرام اپوش به کارتا را میکشم رقم یک ده خوشمان باشه نویسی شیرینم رقم یک ده خوشمان باشه نویسه بشروش شوریدنش میگیریم رقم یک ده خوشمان نویسه رقم یک ده نمی نویسیم شیرینم اکه شهرام خودش اومدن اکه شهرام اومد نورشون میریم رسید اکه بیام اکای ماما رقم 34 نوله اکای محمدی رقم 25900 داری اکای محمد حسن رقم 6 نولی اکای شخروخ رقم 7 نولی اکای شهرام رقم 1 نولی رقم یک 22 رقم 2 11 رقم 3 21 رقم 4 25 26 27 11 رقم یک اکه شهرام باشه شود که شهرام 1800 شود شیرینه شعرهای نرمه نویسیم ای بازی نوبتی اکه شهروخ پول پارتا کم سرازا پارتا کم و علیکم سلام اکه نوشه اوبلایو رقم 34 رقم 7 اکه شهروخ یک ده پارت افتم اکه افیر تپش که اکه گپ چه پول نیده میفهم یا نه رقم 16 مرمت شروع نر 16 اکه شهروخ پول تا پارتا اکه شهروخ پول تا پارتا کم
افیراشون در چوا خیبه که اکه محمد باور میکنی گپ چه بگنه همه در پیشش چی گپ چه بفتیسته شهروخ 300 اومد یک شش هم مینویسیم 1800 زدی شهروخ شهرام شروع نره در چوا افیراشون خفایه که رقم 16 16 هم مینویسیم شروع نره و علیکم سلام اکه ایوان درگو خوش اومدی شیرینا شهرام براتان رقم 16 همه گیری کرده را بکشن برادرو 8 نفرم یک کس نمینویسه 16 گیرم شروع نر 16 همه گیرم کرده را کو رنگی راکت هم میکشن کارتر هم میکشن رقم 16 نویسه شروع نه آوای واتساپ در جای باشه نباشه زبانید میکنن اگر چی باکه مرا نگرفتی چی باکه خیلی شد شروع نر 8 نفره بیا برادر رقم 16 ده 16 ارزون کرده مرا من 16 همه نسین شروع نر 16 فریده بونو بیا اپا فریده بونو 16 ده 600 روبلی میپرته اکم ای اپا کارتا کشیده میشه روبلی 600 روبلی 600 یا تو در مغازی نه من در خوشبو میفهمم تا اپای فریده بونوی مومن پرته پوشه نالچی گازو ده تقسیمکش میکنه شروعینا های فریده جان پولود آمد میخونو میرم اکه محمد جان 34 کت 1200 داره اکه محمدی 25 300 داره اکه شهروخ رقم 7 شده ما پای فریده 16 کدامت میزنی اوشخی جان چوان یک ده 11 داره 2 ده 20 داره 3 ده چیزای قیمت با بوده 31 14 12 15 20 16 22 17 20 رقم 3 در چیزای قیمت با بوده اکه محمد با شکل جانی چوان این کارگری ما کسالی شد شروع نرمه نیستیم پفتور رو رای بچه بگی بازی را گرم کن شرینه پفتور 2 5 3 و 4 بیا پای فریده بونو این نره پای فریده خود نره اکه شهروخ پفتوری
پرویز سلام علیکم با همه برادران افیر. ای سلامت باشی. و علیکم سلام. سلام علیکم اکای پرویز جان. خوش اومدی اکا. یک شش اپای فریده پول پرتان بخواب لایک ای نرد بینم اکا بای لایکای خوش شد اکا هم خودت مدروی میگه بگی لایکم نه که معمول لایک ای دو سه بلو شود همه مدره بگی لایکا بگی پرسموترا یکم ندیدم نه لایکش خیلی نه پرسموتراش این لایکا پوچه میبرواده و میرفتیم رقم 7 برادرو اپای فریده 7 بر 6 بگیریم مقصد 6 خچه ای رقم 7 خچه تو خیس نکنم سخون کن لایکو را بیس میکنم ای نرد بینم اکا کما خیز میم بینم که چنده نه چورایی اکا ما بیستش میکده آشاور رقم 7 همه می نویسن شروع نه تماشا کن گب نیست کن 18 دارم کوکه بیست میشه یا رقم 7 همه نویسن برادرای جان بازی گرای نی رفته سه بازی را خیلی زده شکست نمیکنیم شروع نه ریسک رقم 7 پولا پارتا که ای بچه اینا هوشار شد کو واتساپ دانویس رقم 7 همه نویسن واتساپ دانویس نمروی کارتا یا چک تا پارتو به چک پول نام پارتون به چک یکم آدمی زاده پول نام پارتون چک نباشه پول هم نیست کم آمدم میگه بر وقت هم نویستیم و اوجه خودم خیتش میکنم خیلی ندونی کن شاید شما چی را خید میکنم اینجا منونم دوتا ایسا اوسوش میکنم گپ چار میرم ایدمی بازی تدام میبره آشی جان شاورالارو آشاکی جان رقم 7 اکای محمد داده من اوزی بستی اکای محمد 3 4 7 2 3 دوری اکای محمدی 2 5 2 7 3 دوری اکای اپای فرده 1 6 نولاوی شدگی من چی نمیدونم ای انا شرمندگی بگی بچه کس رو لکتی دیگر کفگیر تردگیش رقم 1 21 2 21 3 22 4 11 5 10 6 10 7 21 و 22 آش شبکه محمد 90 یه بچه اکای محمد شرمنده کدیم نکن شوخی میکنه یکای محمد برادرم یا ما چی را میدونه پروستا نمیفورشه بگم 3 4 7 اپای فریده نمیستم این روز چی روز این روز روزی گرینی هم زور هم بزه رقم 1 6 بگی اپای فریده این روز همه میگم چی روز بود رقم 1 6 اگه بازی را سر کنیم این روز همه میگم چی روز بود نه دوشنبه نه یک شاشه بگیرم پول پارتا پفرده دولنی روزی
نه حالا نفهمیدی ما یک شش گرفتی اپا پول یک شش گرفتی اگه من پول اپا تو ما جای سو اصلا گم نکنم اپا دالش میگم این روز چی روز است شما هم تو این روز 18 دوره ما بگم شادی چند روز دوشنبه نه اکا این روز دوشنبه بوده که محمد مخانم پنجشنبه میگن نه بچه دوشنبه میگم نه پنجشنبه اگر نه دین یکشنبه بود روزو کاری نه خاری بیفته سرکه محمد همین چک اپای اینا چک شما روز بسیم اپلا برارم درشی صحبت من خیالم این روز پنجشنبه کیت گفتن که این روز دوشنبه اپا فردا بگم یا نه این روز چی روزه اگر محمد 347 اگر 3 تنگه داره اگر محمدی رقم 252 داره اگر اپای فردا رقم 160 رقم 1 11 10 3 20 4 20 5 31 بگی 6 21 7 21 5 و 31 اگر محمدی روشی شود این روزی اگر محمدی هست یافتمش نیافته باشم در کامنتر نویسیم حتما پاکستان سوال لایک را فراموش نکنید برادران عزیز آشا کدام میزنه آششا برادران بیچاره فریده بیا پای فریده یا بردیگر بگی نه چشم اپای فریده نکیم ترس نداره اپای فریده ترس نداره در این رقم میده چویده اپای فریده یا بر بگی در موبایل این مردکا برای 23 فوریه روزی ارتش ملی مبارک باد بیا اپای فریده اول ما اشتی مرده بیا اگر از 1 بگی با در رقم پدرکت میکنه اشتی مرده از اینه رقم 1 از عرض کامه نویسیم شعرهای نه شعرپالنگو شورت بازی چندی که 300 روبلی ایت آقا 300 روبل نرخ کرده پریز 1800 نه ایچی مرا کار دارم مرا حاضی مکشا پس میگن رقم 1 همه نویسین شعرهای نر 1 مرا من شعرهای نر 1 همه نویسین 1 اکه شورت اکه شورت 6 میگیرم اوج اکه جان پرت گفتم اکه شهرام جان خودت مقصد چخه بگم خیلی همون خیلی 1800 200 اکه محمدی داره کو اکه محمدی 1800 گازی بلیدش کن 200 داره مرا میگه که تو فقط میبری مده کرده گرفتی اگانسون نبردم میگن من کدام بود دروغ میگن روزی محمدی مینوس کاری نیست رقم شده 3000 محمد گون اکه محمد هست 3000 اکه محمد 1800 بگیرش کن چه بخصم اکه شورا جان پول پرتاب کرده رو بکشم شورا اپای فایده و کدام بوده دروغ میگن شورا 1 بو که
شورای یک شش همش هم دارش پفتو 3 4 سه چهار هفته اوکی محمد آه. اگه شورا 10 minut گشت در میکنم به تقدیر بده لایکی 15 اینام پرویز اوکی محمدی 250 هی نرد بینم اکای پرویز چیه پر چی روزه 600 اکای شورا دامن گاب نیست اکای صبر گاب نیست اکای پرویز اینام ما سلام بگو که تونیستارک آشو شود آخه لایکوش نگیره برکتی به تقدیر بده به چورا وای تقدیر میدوش اپای فریده وای تقدیر میدوش در بودکیش لیست که گیره میکن سلام اکا 5 و 6 اکا شهرام 5 و 6 چی 5 و 6 5 و 6 همه رقم ها پر اکا خوش اکای شورا در رقم 1 6 خطی نولی اکای محمد رقم 3 4 7 خطی 10100 روبل داری اکای محمدی رقم 2 5 خطی 3300 یک 21 دو 21 سه 22 4 20 تنگم 5 11 6 11 17 و کسی هفته خدمت نخبه رقم 3 که محمد جان با 22 گرفتی 2 3 6 گیره بچه حالی سر سومن شکر بوبکر اکای محمدی بازی داره 2 5 کتی اکا 2 5 کتی اکای محمدی بازی داره 3 و 4 اکای محمد 97 3 و 4 7 پسته رقم 2 و 5 اکای ابوبکر رقم 7 پسته رست که چوتش که به تل بزنشه گیر شد اکای شورا دفتر نه اونی رست که به تل اکای کی ابوبکر رقم 7 اکای محمد دیگری محمد حسن رقم 1 6 6 گیر 6 میگیریم 1 هم بگیریم دکه ابوبکر با میگن همین رقم خیزی که بعد دورم همه خنسته که ابوبکر محمد حسن اکه ابوبکر اگر باورم نکنی ابور بگی کیفی تو رقم ده ابوبکر 6 یا رقم 1 هم نویسیم این اکه ابوبکر باور نکردی یا رقم 1 هم نویسیم شیروی نه یا رقم چه میکنیم که برادرات یا رقم 1 موندگه مبین 7 نفر ده یا رقم 1 نگاه داریم ولی هم 1 چی میگه میگه ربی هم رقم را گیرتن یا مرا تو مونده اکای محمد خطا که ابوبکر کنید اکه ابوبکر اکه محمد پول پرده شیرای نری یا رقم 1 300 پاک محمد گیرش این نری اکه محمد 97 گرفتش رقم 1 میگیرم نرد بینم اکم که شهرام اکه شهرام افیر تا خطی سرخه که پیش که خطی سرخه که پولی پیش که مردم می نویسه که رقم همه گیره بعد
بعد وقت خودت می‌نویسی میگی من میگیرم. اکای ابوبکر خیلی پول آپارت اکا پول آپارت و جشن شیگیم. اکای ابوبکر پول آپارت و کارتر همه کشیدن میگیرم. یا بار نشان تشهرام و افیره چخه پیش میکنم و اکا نشان دادم میشه 3 بار یاد نگرفته. این اکا شهرام دسته اکا نمیسو خط سر خدیدی اکا این جمع برورم این را پول نی پیش میبره اکا همه تو نشته ایس میگذاری افیر پیش میشه خودش اکا وقت همه بیا رقم همه نویسی سری وقت میگیری اکا خیلی تقسیمش میکنم برای رو یا مینون اوک انا ری افیر شپش کرد بچه بگی بچه بگی اکا ابوبکر نگذاره روه هوای گو اکا اکا ابوبکر اکا گیجو شدی اکا اکا ابوبکر کامیاب یاز با اکا ابوبکر مجبوریم واتساپ جدا نویسیم با اکا برو مرکو دیگه خطا نگذاره و خطا هیچ گل نداره اکا گذاری بومی بیا جوش دارم خطر بذار چه آگه اکتیو دانه بودی لیکن زینون پرویز ای بچه بگی اکا پرویز یا 30 تشکه 30 تا لایک شوه یا رقم پدر که اکا پرویز 30 تا شوه یا رقم اینو ما پدر که خدا ده اکا ابوبکر خیلی پرت اکا جان سی سکوند دیگه و ورمه جدار میکنم ابوبکر اومد نولش گرفته و علیکم سلام اکا سعید خوش آمدی خوشه اکر محمد نامداف رقم 134 خطی 134 خطی 3000 داری اکر محمدی رقم 25 خطی 10700 داری اکر محمد حسن رقم 70 اکر ابوبکر رقم 60 رقم 1 10 میلیون 2 و اش شوه 32 3 31 4 11 5 21 6 20 7 20 یا رقم کلانه رقم 31 اکای محمدی اش شوه آمد اکم اکای محمد سرچو رقم 1 مرحمت خالیه محمدی 25 2 5 اکای محمدی اکای شهرام جان از یمینو دکم رقم 7 رقم 1 6 اکای شهرام اکای پول پارتو 600 روبل پارتو اکای محمد جان هفتم اگه محمد جان اکای ختم پول پارتو محمد جناف 300 پارتو
شهرام پول پارتو کسی سم. براتان پول پارتو کارتا رکشم 300 اکای محمد شهرام 600 پارتو ای بچه سرس که فیر تپش که ده تقسیمکش میکنیم شیروینه آمادگی اکای شهرام فیر تپش که خون شد اکای محمد رقم 34,400 داره. اکای محمدی رقم 25,900 داره. اکای شهرام رقم 160 اکای محمد حسن رقم 9 یک 20 دو 10 3 23 4 11 5 21 6 20 7 11 رقم 3 اکای محمد 97 آش چوا 23 کاتیاکو آش شود می پفتار اکای محمد 97 اکای محمدی پفتاره 2 5 3 و 4 یک ششه براتانو پفتاره اکای شهرام اکای کی یک ششه شهرام 600 زرس کپارتو اکا کیبو بود 7 اکای محمد جون حسن پفتاره اکا بنویس رقمی 7 بگی بچه بازی را زدشکن نکنیم شیروینه که بازی خنک شد خنک میروه دیگه پیلتر هم سخت اگه که گرمش کنیم یه بچه بگی پای فرده اینجا پیدا شد پای فرده مبارک شوه 20 فوریه 600 شهرام اومد رقمی هفت همه نویسین شیروی نه رپای فریده 7 چخلی رپای فریده رفت اکای خزارس که اومد اکای صبر تجی ای بچه اکای پرویز گفتیم 20 که 25 شده ای نرد بینو اکای پرویز ملای که 25 ماینومی پرویز 7 اپای فریده نوی همه 30 شوا ما وادگی ما میکنم اکا 30 شوا وادگی ما شما یا رقم بسپلادنا 20 فوریه همین روز ده اپای فرده 300 پارتو یک شش اکای شهرام خدا پر فرده 300 نه پارتو کارتا رکو برادرو باور میکنه خیلی نکنه نمیگم تو نه tamam olmuşken Farida 300 پارتو نه نه درخم دیگه اینومی من درخم دیگه اینومی اکای محمد دخدش پدر کرد بیا بچه خونش اکای محمد رقم 34,600 داره. اکای محمدی رقم 25,300 داره. اکای شهرام رقم 16,0 اکای فرده رقم 9 یک ده دو
10 3 22 4 20 5 22 6 22 چی پیجا 7 20 با رقم اپای فریده را رای بازی پروندن گفتم رقمی 3 4 6 3 4 6 900 وره بیا بچه وره را همین بازی وره دوره برادرها اگر اهمیت 3 4 3 5 6 3 5 6 3 4 6 8 تکه محمد خخ دفعه 4 جوشتا ریس کرد 1 2 7 اپای فریده بیا ورم روی بار یا ریسک جوانی رفت بسر سانی و نادانی حیرانی آیا خود دایستون که باید رقم پدر کرد رقم 1 2 7 خوشمند مرمد آرام شدی چه من آرام نکم آمد سخن جوانی رفت رقم 1 2 بیا برادر رقم ارزان کرده 900 روبه جوانی در کف کیسه میگرده فقط بیا بچه رقم دم 1 2 7 بگی بزا برم برارم کف کیسه کم بخیر میشه 20 بکش هیچ کنه بدای رقم 4 کن بسیار نخنده که دولینی محوزی 7 برگی رکب با کردن 3 4 5 6 7 رقم 1 دنیز جوانی بچه جوانی که جو رفت که محمد علی جوانی اکه ابو بکر 900 جوش ده اکه خود خید کردیم یه پرتوی کن ایسته کم این اکه جون میسته نباید برگه کتر هم میشون تا پلی خود آمدن همه شون شده تای چه که خطر نبیاش در بکنم رقم 1 2 خولیه مرمه چشنه؟ سه تا غیرت که بعد یکم وقتم نه 20 نه تشوار دیگه از کار جوانی سیپاس سال پرتاف نانش کرد ید والریان کازان فریده همش میشن راست مگر که محمد سلامتی با دیگه طرف بود ده تایلگه بالون لایتورش ای دیگه بابگی رفت که ریسک آمد اپای فرده راست مگر که محمد وقت در گیولوگ 1 2 3 4 5 6 اکای محمد رقم 3 و 4 خد 2700 داری اکای محمدی رقم 5 خد 3300 داری اکای شهرام رقم 6 خط 0 اکای ابوبکر رقم 7 خط 0 رقم 3 10 4 20 5 22 6 11 و در اخیر برادرای جان 7 20 رقم 5 و 22 آشک چوکه محمدی و شوا نر 3 تنگه کردم گیالک ای بچه در ای خاطرم برو بردم اکه محمد پروفیسور این اکه محمد رای کو جولوگا ابا هم چلیک کو ابو علی ابن چلیک پاو گپمی
یک دو پنج شش هفته می نویسیم. رقم هفت اکه شهرام. چانسم 3000 اکه محمدی 3 رقم وره بود. چانسم بود 3000 اکه محمدی 3 رقم وره بود 2 رقم در اومد. سه رقم وره 22 بود 2 رقم دیگه در اومد. اکه ابوبکر کتی اکه محمد. رقم 2 و 5 تا زریس که بگیرم اکه محمدی. اکه محمد وقتو 2 و 5 اکه محمد نماده. اپای فریده 1 6 شماره نگاه دوره و 2 چشمش. 1 6 هم می نویسیم. محمد 2 5 شهرهای نر 1 6 شهرام پول پرتاکه. یک شش برادرو از شاگرد خوندن میگیرم. یک شش اینا شاگرد. خوشمانده باشم می نسیم شیرین رقم 1 6 خوله 2 رقم دیگه مونده کارتر هم میکشی 5 نفرم شیرین ها 2 رقم دیگه هم میگیریم کارتر هم میکشی خوشمانده باشم می نسیم برادرو یه حرکت چمه کنیم 2 رقم دیگه مونده ایشون بوجه کده گشته یه حرکت کنیم 2 رقم گیریم کارتر پرک پرک کده گشته کیف فروخ خوش ببینیم آکا کیف فروخ کیف فروخ تو نداره فاروق نول یکه نول بوده اکای فروخ جون شش نول بوده یکه اکای شهرون اگه شش بودیم رقم شش اکه شهرون پول پرتاکه 600 پرتو. یه رقم یکه زریس کمی نویسیم. 1800 دوشتون کبرت اینه یا بچه چوکادی نداره یکه نولی نو کیف فروخ اخرام بازی نول شده اگه نولی یکه بای 1800 اکه کی شهرام زده بود. شهرون پول پردو شهرام اکه خیلی پول موما پرتاکه دون کارترک کشید. یا یک اکه موما دن گرفتم 600 اکه شهرام پرتاکه. رفت اکه آمدگی هم اکای محمد رقم 1 3 4 1800 داریم اکای محمدی رقم 2 5 5700 داریم اکای شهرون رقم 6 7 نداریم یک آشی چوا چرا؟ ده ده 20 3 21
4 22 5 11 6 11 7 11 رقم یک. خب نداری اکا چیزی هست در دفتر هست رقم یک گوشو چوکه ماما بسه دامان اکا فرق جان ویدیو را اولش ویدیو خودش میدونه از 4 ساعت شدگه اولش تماشا کنی میگه اگه سریال تماشا داره اکا باشد اون ورق نویستگه آخران بازی نال شدگه اکا چیز هسته در اون دفتر اکا اکای محمد اکای محمدی جون اکای جون پفتارین 2 5 70 1 6 7 5 6 7 اپای فریده اسپا کویسه رقم 1 6 7 1 6 7 اپای فریده غضبی نشه ریسک عصبی نشه جون 1 6 7 شهرام پاس کنشش نه پاس نکرده من نوشتم شهرام در 1 6 7 اگه شهرام پاس بوشی زده است که پاس اپای فریده 1 6 7 بگی بچه اپای فریده ریسک نه 100 پر تپه یک دو سه چهار پنج شش هفت حرف در حرکت دستم اکای محمد رقم 3 و 4 به گیجو رفته نه صد وقت اکای محمد رقم 3 و 4 خطی 3000 دوری اکای محمدی رقم 2 5 خطی 5100 دوری اکای فرده رقم 1 6 7 خطی نولی کدام میزنه کدام کو برادر جون آش شود 1 هنره 11 2 21 رقم 3 10 رقم 4 21 5 10 7 بگی 12 و در آخر برادر آخر کینا 11 رقم 7 این بگی من 1 رقم 1 2 4 ورق اپای فرده باور که میزده و نکیم چند تا پول سنده تفته همیشه بابا اپای فرده بیا با ریسک ورق کرد اپا که میزنی ژیلانی تا خیلی مجبوری نیست ژیلانی چی بودی دکتر؟ شما نگو میخیر درود بده ورق نیست کنه میدره و فکرم رکشی بکن شا اون شا ورق ای پاچه ای اپای فرده اسپاکوی شا رکشی بکن شا سی بکن شا بکش این از مکه پرویز جون اینمی هر دم یادم میکشیم یه رقم خود ده پدرکم میتونم
یا رقم безплатно داده. Sita şida. Sita лайк мунда. Си лайк шидай. Я рақам парарка парвиз. رقم 214 میکشم. اون شاو برم. های فردا با فکرم نمید روی کشیده میشه. رقم 10 osh şava da 14 خیلی 11 بسه 22 4 رقم 4 osh جان شوا که محمد 90 شروع نر زرس کمی نیستن یا رقم مارکه پرویز ده پدرکم ایتن سر کنه اپای فریده اگر رقم گرفتنی باشه در رقم بگی یا رقم که پرویز ده پدرکم محمد اکه پفتوری اکه پرویز امجده پرویز ایمانه بیا اکه اینا بیا اکه محمدی پفتور اکه محمد 3 و 4 اکه محمدی 2 5 اکه محمدی اکه کی پرویز آیک 6 7 یا رقم شوی برکه بگیر اکه پدرکه سی تشکر سی روم یک هفت پرویز ده این رقم یا فاینال ما پدرکه رقم یا گینام یکی محمد پدرکه یکی محمد مینوس که یک هفت اکی پرویز اوشو چاو پدرکه رقم 6 هم نویسیم همیز زد اوشو جان چاو رقم 6 هم نویسیم رقم 6 هم نویسیم پرویز چنده؟ پرویز 1 7 رقم 6 یا رقم 6 شعرهای رقم 6 هم نویسیم میگیریم کارتر هم میکشیم برادرها جان مرمه 6 فریده ده اینون نه 6 فریده ده که محمد اینون که محمد فریده ده پدرکه باید با اگر 60 لایک شود 2 رقم پدرکه اینومی من اگر همی بزنید جوش ده اگر بگی پولا پرتم پولا همی پرتم یکیم 60 لایک شود یا ستول اینومی من 60 لایک شود یا ستول اینومی یکی محمد پدرکه 7 رقم مقصد کدوم بزنه اینومی یکی محمد پدرکه 60 لایک شود مادام بگیم بچه های چه اکای محمد رقم 3 و 4 3600 دوری اکای محمدی رقم 2 و 5 خطی 4,500 دوری اکای پرویز رقم 1 7 خطی نولی اکای پرویز رقم 6 خطی نولی کدوم بزنه اوش شود 1 20 تا 2 11 تا 3 23 تا 4 11 تا 5 20 تا 6 20 تا 7 11 تا اکای محمد و شکچا گام نیست اکای محمد جون گام نیست اکای محمد جون از او رحمت کردم 23 اکای محمد و شکچا برادرو مقصد 60 لایک شود
یک стол ҳами 7 рақам айном якай муомад падарка бомад 2 рақами дигар зиёдтӣ ба дақиқаиш падарка медиҳад. ош шавад абдуши ку бачаҳо чоён як мада падарка кунед акай муомаҷон мо акай фарруқҷон мақсад чихе бугум просто так падарка надодесем акайҷон мақсад лайкҳоро задесем акай Парвиз 30 та лайка ваъда кард 30 лайк зад 2 рақам падаркаш рафт 60 лайк шава айном якай муомад пас корда мебурам чанд сум дор акай муҳаммадӣ Акай Муҳаммадӣ 4500 дор якай муҳаммадӣ ватсап дар мақсад номро тароӣ кард шерои нар менависен рақамҳоро мегирем хоҳишмандон марамад бача лайка биза падаркараги ай ҳичи соҳиби як чӣ мешавад бо миён хабар мегирам гап нест ака рақами 1 2 3 4 5 6 7 ҳама рақамҳо чандта лайк братан чандум лайка братан 60 лайк шавад як стол падарка ситай чанд 32 та лайкай 32 та бошад 28 та дигар акай Фарруқҷон лайк шавад 2 рақам падарка айном ширкат натиҷаи یک стол دیگه اکای اینوم اکای محمد 3 و 4 اکای محمد 1 2 5 6 7 بچه حرکت که ای بازی میمونی 1 2 5 6 7 تاقا اگر هر روز 30 لایک مونم یک کارتا میتی اکای پرویز هر افیری میکنم 30 لایک مقصد 30 لایک میدروی میگه که اکای یکم لایک بخواب 30 لایکی دیگه ایدمش میبیویا یا رقم خیلی پدرکه ما اکای سلو دارم سلو هم دا جواب میگم یا رقم پدرکه با اکای محمد باشه اکای محمد با یا رقم دیگه پدرکه بیتا 2 رقم میشه رقم 1 2 را می نویسین شروع نه رقم 1 2 ناب نیست اکای پرویز رقم 1 2 را می نویسین و په فریده بوندو نهصد پارتا پا نگنم کسی سرش بینم من همیجردم هر روز میدونم کن میدونم اکای مواجون کلینتی وی پی موی خدا شعرهای نه رقمی 1 2 1 2 2 رقمی دیگر هم می نویسن شعر بچه ها مرمه 1 2 شعرهای نه 2 رقمی دیگر هم خود یک چشمانا می پوشم بوی میکنم که اوش یک بوزی گذاشتن 2 بگیم اداکه محمد ترینکه رحمت برای کرده گاب نیست اکام خیلی پدرکا میشکم که پرویز زنده باشی برای لایکات از رحمت کلام سلامتی باشن رقم 1 هم می نویسین یا رقم 1 4,500 دارم آمده خوش پولشان پردن یا رقم 1 گذراندم حاضر میبینیم اپای فریده بانو پای فریده بانو زیغ نشوه کرد فریده بانو 4,500 آنها کن پای فریده پروش مانتی؟ فریده نو 4,500 یا رقم 1 فرق 300 پرتاف مالش کن یا رقم 1 رقم 1 هم نفسه
شعرهای نر یا رقم یک مرحمت. یه حرکت جمع کنیم برای اولا رو. یه رقم یک شعرهای نر مرحمت 300 پرتافتان آمده که یه رقم یک شعرهای نر مرحمت. بیا بچه رقم یک ده ارزون کردیم برادران نرخ کرده را ارزون کردیم 298 روبل. پرتو دست روچ نبگی. یه رقم یک بچه بیا یک ده چی؟ اکه محمد تای کشید که اکه رقم یک هم میره میکشیمش. یه رقم یک شعرهای نر مرحمت. بگی جا سوختن ده سوخته ممی اکه پرویز ده بگیر اکه پرویز رقم یک اخته پدرکه یه بوری دیگه اکه مقصد کلی نیست اکه زدشکه در نمونیم گفتیم رقم یک پدرکه خوشه. اکای محمد رقم سه چوخ 4800 دولی اکای فاروق رقم دو خطی نولی اکای فایده رقم 5 7 خطی نولی اکای پرویز رقم 1 خطی نولی یک بیست دو بیست سه سی چهار ده پنج ده چی گپی وزبینه یعنی مبانی شش هفت شش بیست سه هفت بیست یک رقم سه که محمد آشی چهاربستی اکه پرویز جان روزی ایمون دستا درد نبینم نشید کن حتی چیزی نشدگی یکی میشه همه سر گرد نیست که همه سر باشه سه و چهار اکه محمد همه سر باشه با افیر سر داده مقصد از یکی دیگر لایک زدن هم میتونی کن خواهیم لایک رو چند شده و یه افیر دیگه 33 شده یا 33 شخدم زدگی شعرهای نر یک دو پنج هفت یک دو پنج هفت آشاوا اپای فریده همه ده آشاوا کدومه میزنم اکم یک دو پنج شش هفته می‌نویسم کدوم میزنه آشاوا راست میگم
شروع نر 1 2 5 6 7 نه بگو بگو. Nasıl oldu lan? Kılıç kafa. Ben kapattım. Rız olsun. شروع نر var ama. چی شوره O? چی شد Hadi kapatalım. شروع نر مناسم 1 2 5 6 7 amca tırk. شروع نره kaçan میکنیم رقم 1 2 5 6 7 میگیریم یعنی یک دیگه میزنیم 5 رقم مونده 6 نفره میگو کارشیم میگیریم کارتا رو میکشیم یا kaçan میکنیم شروع نه 5 رقم که دیگه مونده کارتا رو کشیم این اکای فاروجون اکای محمد میگه رقم بگی کدوم رقم مقبول اکای فاروق رقم 5 تمام رقم 5 اکای فاروق اینو اکای محمد تنبیه نمیشه اسمع تقدير تقدير بكريش تستاهل نمیشه همون نیست که فرق کنم اما قبل است ابو محمد اکای فاروق نخوده بجوش میکنی چهار رقم دیگه هم داشته روی نه رقم 1 2 6 7 خوشمند رو مینویسیم چهار رقم دیگه چهار رقم دیگه مونده چهار کسا که یا رقم میگیریم روی کارتا رو میکشیم بود میشه رقم 5 افتاد چی؟ رقم 5 اکای فاروق 1 2 6 7 اینو اکای محمد پدر کن یه رقم آمد همون که من 5 رقم ندادم میشه خیلی بیا سلامتی فقط او سلامتی باشو آبادی مکان حیرت قدم بعد خوب دوباره میخوام 1 2 6 7 همه نایستیم با میکا چرا نر 1 2 6 7 مرمه شروع ندیان یک دیگه میزنیم چهار رقم دیگه مونده میگیریم رقم 1 2 6 7 چهار رقم دیگه هم داشته روی نه رقم 1 6 7 خوده خوشمانده باشن نویسه اکای خورشید رقم 1 2 میگم 1 2 که خوشید پول پرتاکم شما دیگه اکای خورشید رقم 6 7 همه نویسیم رقم 6 7 رقم 6 7 شروع نر مرمه
رقم 6 7 با میگم بنویسین شعر و اینا. مگه شیرا اموال بیشتر خان رقم 6 7 بنویسین شعر و اینا مرحمت. یارا کچه شعر و اینا. رقم 6 7 خوشمندم بنویسین رقم را میگیرین. لکه خدم 34 شبرتون این نر بینم. این نامش خیلی بهتر یک گفت ندارم گفت رقم 6 7 اگه خوشه جون پول تا پرت آکن. شعر نه رقم 6 7 بنویسین. رقم 6 7 بنویسین شعر و اینا مرحمت. یاد سکه اومدگه 6 7 بنویسین شعر و اینا مرحمت. شانس بخور از اون دوستان کی خوشه شعر و اینا رقم 6 7 مرحمت. شعر در مدرسه میگیرین کارتر هم میکشه. 6 7 خوشمندو یا حرکت چه میکنه منرسه میگیرین کارتر هم میکشه.
چشفه خوب شده و گرفتیم نالش کن مثلا آه. 4 رقم شد نالش گرفتیم نالش هم میشه اکای محمد اکای 3 و 4 خط 5700 داری اکای فاروق رقم 5 خط نولی اکای خورشید رقم 1 2 6 7 خط نولی 1 10 2 20 3 21 4 21 5 10 6 20 7 11 21 21 وارا 900 روبلی رقم 3 و 4 21 21 وارا مدروی برادرای جون مرامد رقم های که محمد وارا ده خوشمادی وارا مرامد 900 روبلی خوشما باشه مرامت کشیر بچه رقم ها بگی بول نشه یک ده شش هفت پس خوشما نسه برا نفسدی 10 نفره 10 نفره می نویسین شیروی نر نباشه که محمد آمدی بکشش هر شکه محمد های هر رقم 3 و 4 که محمد اکه محمد آمدی باش جمعه کشکه 21 21 که محمد جان پاشید شوان رقم را می نویسیم 3 و 4 که محمد هر شکه محمد در که محمد میتونیش نه کسی دیم بودیم شروع نر می نویسیم رقم 3 4 5 6 1 2 که محمد 3 و 4 پفتوره که محمد جان مرمه که محمد جان یه تنگیگر میگیدیم شروع نر خوشم باشه نویسیم که محمد برو مدرف چی بجایی شعرهای در مرحمت می نویسیم
خوشماموشم مرمم. شعرهای مرمت خوشماموشم بنویسیم. سه چارکه ماما نمیدونسته دو سه باشه دو سه کن من اصلا شعرهای نر رقم 1 4 5 6 7 1 4 5 6 7 خودیه. شعرهای نر مرمت یک چهار پنج شش هفتم بنویسید. شعرهای نر مرمت برادرای جان تبریز سرکه پرویز شعرهای نری حرکت میکنم 1 4 5 6 هفتم بنویسید. شعرهای نر مرمت خوشمندم. یک چهار پنج شش هفتم بنویسید. همه رو بکن. یک چهار پنج شش هفتم بنویسیم. شعرهای نر مرمت
خوشمالدو 1 4 5 6 7 می‌نویسم. چرا؟ از پیدا باشیم. چرا نه می‌نویسم؟ ها؟ چرا نه 1 4 5 6 7 می‌نویسم؟ خوشمالدو می‌نویسم. رقم 1 4 5 6 7 می‌نویسم. خون نکنم آمد چند سویدن پس Akay Muhammad haftalı mazot doğru kalacak. که محمد جان واتساپ در نویسه که علاقه برا انشاءالله پول تامه پردن با انشاءالله بگه ساعت 8 افیر می شود واقع پناه الله حمده اودچی با